لا ما نساوش اللون. عاودي عاود عاودي لا تمن فينا مولاي. يا وعروسنا هاتريا. سيد رجال ديتي. الله يجعل راينا في دمباركنا، الله يربحنا ويربحكم، الله يرحمنا ويرحم والدينا، الله يرحم جدودنا، الله يرحم اخواننا، الله يرحم سهرنا، الله يرحم اللي ما عنده من رحم عليه، الله يرحم الشهداء اللي حروا هذا الوطن وخلاونا مستقلين ونتبختروا فيه. بخير الحاج. الخير. واش راك؟ لاباس. بخير الحمد لله. يا وين راهم الدراري؟ يا ولدي مشاو. يا لطيف وين راحوا واش؟ ها مشاو ربي يسهل عليهم وما نعرف ها مشاو للخارج ولا ما نعرف. راحوا للخارج. او سيدي وحنا عارضينهم للوعده وقالوا لي نجوا. كيفاه راحوا للخارج هذو؟ اي والله الله يسهل عليهم فين ما مشاو. انا عارف الله يسهل عليهم والله يحفظهم ان شاء الله، بصح راهم قالوا لي نجوا للوعده وراني متنوي معاهم. كي عادوا راحوا للوعده نتاع الخارج وخلاو الوعده اللي هنا، والله ماني طالقهم. يا بردي ليا كيفاه يروحوا بلا autorisation؟ ما يخبرونا ما يعلمونا. وعلاش انت ما تطلقهمش؟ كيفاش يخبرونا؟ هما من قبه نقزوا البلاد ميزيك ومن بلاد ميزيك للخارج. ايوا الله يسهل عليهم. وانا اللي راني في راهي نشيل. وانا اللي راني في 20 عام نخدم في القبة قاعد في سبت وما تحركتش.